هلو دوستو اسلام عليڪم سڄي شڪارپور کي سڄي سنڌ کي فيروز گل جي طرفان سلام. ۽ اڄ جيئن ته مان صبح سان اٿيو آهيان ننڊ مان ته منهنجو دوست مون کي ياد پيو اچي زبير علي شيخ صاحب، انهن مون کي ڪلهه فرمائش ڪئي هئي ته اسان کي هڪڙو گانو ٻڌاء. پوء زبير منهنجو پيارو دوست آ، اڄ مان ان کي هڪڙو گانو ڊيڊيڪيٽ ٿو ڪيان، ننڍڙو ٽڪري هڪڙي جيڪا ان کي تمام گهڻي پسند هوندي. مل جاتي هين جو پيار مين، مل جاتي هين جو پيار مين، مر ڪي ڀي وو بڇڙتي نهين، هان مل جاتي هين جو پيار مين، مل جاتي هين جو پيار.